بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، سو تک لگے اور اٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ۔ اور انٹرنیٹ نی تساں کی پتہ ہے کہ بندش ہے اور ولاگ بڑا ہوئی جانا، اس وجہ تو جڑا نا اس نا سٹارٹنگ اور اینڈنگ جڑی ہے اور باقی جڑی ڈیٹیل سی نا، او میں وچ نہیں شامل کیتی۔ اج نے ولاگ تساں کی کمپلیٹ ڈیٹیل دساں سامنے۔ سو تکن لگے ہو جڑے تساں کی میں دسے سن کہ اس طرح نے جناب ایکسپینشن جوائنٹ لگسن رٹھوا ہریام برج نے اوپر، اور بالکل جناب اج رٹھوا ہریام برج نے اوپر ایکسپینشن جوائنٹس نی فٹنگ جڑی ہے نا، او مکمل ہونے جائی رہی ہے۔ اور تساں کی دساں کہ کس طرح ایکسپینشن جوائنٹ جڑا نا اس نی فٹنگ ہونی ہے اور کس طرح جناب اس نی سائیڈاں جڑیاں تکن لگے ہو سب بالکل اس نی فائنل لک، ساری ڈیٹیل جڑی ہے نا تساں کی دساں۔ اور صرف سٹارٹنگ نہ بنانے نی اور اینڈنگ نہ بنانے نی وجہ یہی ہے، تساں کی پتہ کہ انٹرنیٹ جڑا نا او بہت زیادہ پرابلم کرنا ہے۔ اور اساں ادھر بھی جانے آں نا، جدوں جائی کے ولاگ اپلوڈ کرنے، ادھر بھی انٹرنیٹ اتنا ایک سلو ہونا، کیونکہ بہت زیادہ لوڈ ہے اور بڑی ویڈیو جڑی ہے نا اس کی بہت زیادہ ٹائم لگنا ہے۔ اس وجہ تو میں کوشش کیتی ہے کہ جڑی ورکنگ ہے نا او تساں کی دساں، کیونکہ بڑی یونیک جی چیز سی۔ اور اس ولاگ نے اندر تساں کی کمپلیٹ ڈیٹیل دساں کہ اس نی فٹنگ تو لئی کے اور اس تو بعد اس نی لیولنگ تو لئی کے اور اس تو بعد اس نی کنکریٹ، ایوری تھنگ اس نی جڑی ہے نا، او ڈیٹیل او تساں اس ولاگ نے اندر تکسو انشاءاللہ۔ فی الحال تساں ہائی لائٹس تکنے پیو، اگے ہن تکو جلی کے اس نی ڈیٹیل۔ ویلکم آخنا جناب تساں کی۔ اور تساں تکن لگے ہوئے ہو کہ اس ویلے ایکسپینشن جوائنٹ نی فٹنگ جڑی ہے نا، او کنٹینیو ہے۔ اور سامنے تساں کی جڑی پیلی پٹی نظر آئی رہی ہے نا، بالکل جناب، اے ٹیپاں لائی رہے ہیں تاکہ اے ایکسپینشن جوائنٹ گندا نہ ہوئی جاوے، مثلاً اس نے اپر کنکریٹ وغیرہ نہ پوے، بعد وچ لے ٹیپاں لیسن نا تے تھلیوں بالکل جناب برانڈ نیو جڑا ایکسپینشن جوائنٹ ہے نا، او نکلسی۔ اور اس ویلے جناب اس نا بیسک جڑا سٹرکچر ہے نا، اس کی اس نے اوپر رکھیا ہوا ہے۔ اور سامنے جڑے تساں کی اینگل نظر آئی رہے نے، رار پار لائے ہوئے، اے تاں لائن کہ اس کی بالکل لیول کیتے آنے۔ اور تکن لگے ہو جی، اجے ایکسپینشن جوائنٹ تساں کی دسے سن، او اجے ایکسپینشن جوائنٹ جناب اس جگہ پر آئے نے، سامنے تساں کی باہر بھی پیا نظر آئی رہیا ہوا ہے۔ اور اج جناب اس نی فٹنگ جڑی ہے نا، او ہوئی رہی ہے۔ اور سائیڈاں پر جڑا نا مزید سریا تکن لگے ہو تساں بنیا ہوا ہے۔ اور کٹائی تو بعد تساں تکن لگے ہو اس نی کیا صورتحال ہے۔ اور اس طرح جناب ون بائی ون کری کے نا سارے ایکسپینشن جوائنٹ لگسن۔ اور اے اج پہلا ایکسپینشن جوائنٹ ہے اور اس نی تساں کی میں کمپلیٹ ڈیٹیل دیساں۔ اس نے اندر کنکریٹ پروسیس کس طرح ہونا ہے، اس نی لیولنگ کس طرح ہے، اس نا سریا کس طرح بنن لگے ہوئے۔ جس طرح کہ تساں کی پتہ کہ ساڑے پورے آزاد کشمیر نے اندر بلیک آؤٹ ہویا ہوا ہے، انٹرنیٹ جڑا ہوا ہے 5 تاریخ راتی بند ہویا سی اور اجے تک انٹرنیٹ بندش ہے۔ اور اے بھی ویڈیو کوئی پتہ نہیں کہڑے ویلے تساں تکسو، لیکن میں تساں واسطے کمپلیٹ ڈیٹیل بنائی ہے، کیونکہ تساں کی پتہ کہ ڈے 1 تو میں اس نی ہسٹری بنائی رہیا اور اس ویلے لاک ڈاؤن ہے اور لاک ڈاؤن نے وچ بھی جناب رٹھوا ہریام برج نی ٹاپ اپر کم جڑا ہوا ہے او کنٹینیو ہے۔ اور ایکسپینشن جوائنٹس نی کٹائی جڑی ہے نا، او بھی تساں دسی سی لاسٹ ٹائم کہ کافی زیادہ ایکسپینشن جوائنٹس نا جڑے او کٹی چھوڑے۔ اور مزید جناب انہاں نی جس لے فٹنگ ہوسی انشاءاللہ تساں کی او بھی اپڈیٹ دیساں۔ اور اس تو علاوہ جناب جڑی باقی اوور آل جڑی ساڑے میرپور نی کیا کنڈیشن ہے، اس نی بھی جناب اپڈیٹ تساں نال شیئر کرساں کہ 9 جون نے حوالے نال جناب کس طرح نی سٹرائک جائی رہی ہے۔ باقی پورے آزاد کشمیر نے اندر جس طرح کہ تساں پتہ کہ ایک بہت عجیب جا ماحول بنتے ہوا ہے اور جس نے وچ اس دفعہ بھی تساں کی پتہ کہ کافی زیادہ جڑا ہے نا او جاناں اس نے وچ بھی گئیاں اور کافی زیادہ حادثات بھی ہوئے اور لوک جڑے نا او نکلن لگے ہوئے ہیں، کیاں کہ انہیں پتہ ہوا ہے کہ جڑا اساں کی سستی بجلی اور سستا آٹا اور بے شمار جڑیاں مراعات ہیں، ایک عام جڑا بندہ ہوا ہے اس نی فیسلٹی واسطے اے ایکشن کمیٹی جڑی ہے او نکلی سی اور اجے تک جناب او فرنٹ لائن پر کھلتے ہوئے ہیں۔ اور جڑے جڑے بندے آئے ہوئے ہیں، جڑا کہ تساں پتہ ہی ہے کہ ہر بندہ جڑا ہے نا او آنے کہ اساں نے حقوق انشاءاللہ ملسن۔ اور کوشش جڑی ہے تساں پتہ ہی ہے کنٹینیو ہے، پہلی کوشش کیتی سی، پھر دوسری اور ہن تیسری دفعہ پورے کشمیر نے اندر اے جڑی سٹرائک ہے اے کنٹینیو ہے۔ اللہ تعالیٰ نی ذات کرم کرن اور اللہ تعالیٰ سارے کی اپنے امان وچ رکھن اور ساڑے کشمیر نے اندر بھی اللہ تعالیٰ نی ذات کرم کرن اور اتھا بھی امن قائم ہوئے، جس طرح کہ بہت زیادہ تساں کی دعاواں دتیاں، میسج کیتے، تساں سارے نا بہت بہت شکریہ۔ سریا لائی کے نا، جس طرح کہ تساں پتہ نا کہ اس نے بند بندنے نے، اے سارے بند بندن لگے ہوئے نے۔ اس ویلے سریے وچ لائی کے نا ایکسٹرا تکو اس نے اوپر سریا لگا ہوا ہے۔ جیڑا پہلا ایکسپینشن جو انہاں سریا سی نا، او تے بیس وچ لگیا سی، لیکن اس نے اوپر مزید سریا لایا نے۔ اور ہن جیڑا نا اس تو بعد اس نے اندر کنکریٹ وی ہوسی۔ بالکل جناب، جس طرح کہ تساں ہائی لائٹ سی تکیا نا، کنکریٹ پائی کے نا تے مڑی کے بالکل اس روڈ نے لیول وچ کری چھوڑسن۔ جی ویورز، ہن تساں ویو تکن لگے ہوئے ہو نائٹ نا، اور جنریٹر جیڑا نا او چلی گیا ہوا ہے، اس وجہ تو کافی زیادہ ہن شور ہوئی گیا ہوا ہے، کیونکہ جنریٹر تو بغیر ذرا لائٹ جیڑی ہے نا اتھا چاہی نی سی۔ اور ہن اس کی بالکل فائنل کر چھوڑیا ہوا ہے، اور جسٹ ہن اس نے اندر انتظار ہے کنکریٹ نا۔ سائیڈاں پر تساں تکن لگے فولڈنگ لائی چھوڑی ہے، رکاوٹ لائی چھوڑی ہے، تاکہ کوئی بھی اس سائیڈ اپروں اگے انٹر نہ ہوئی سکے۔ اور ہن کیمیکل جیڑا نا او لان لگے ہوئے، تساں تکن لگے ہو جس طرح کہ لیولنگ لیئر پینی سی نا، تے پرانی کنکریٹ نے اوپر کیمیکل پانے سن، اور تاکہ کنکریٹ جیڑی ہے نا او آپس وچ صحیح چمٹی جائے، کیونکہ اس نی بیس ٹاپ اوپر اسفالٹ جیڑی ہے نا او بالکل، تساں پتہ ہی ہے، 3 انچ نی لیئر ہے، لیکن اس تو تھلے جیڑا نا کنکریٹ پئی ہوئی ہے، اور اس نے وچ جیڑا نا اے صحیح بالکل چمٹی جائے۔ اس وجہ تو جناب تساں تکن لگے ہو کہ اس نے اوپر کیمیکل پان لگے ہوئے نے۔ اور فائنلی جناب کنکریٹ مکسچر آئی گیا ہوا ہے، اور کنکریٹ مکسچر نی وی ساری جیڑی ہے نا ادھر نی اپڈیٹ میں بنائی سی کس طرح جناب کنکریٹ تیار ہوئی، لیکن اوہ گل کہ ولاگ جیڑا نا کافی بڑا ہوئی جانا سی، اس وجہ تو میں نہیں او ایڈ کیتا۔ اور تکن لگے ہوسو کہ سریے نے اوپر کافی زیادہ کیمیکل انہاں پائی چھوڑیا ہوا ہے، اور ہن اس نے اوپر کنکریٹ پین لگی ہے۔ پورے پلا نی جیڑی مضبوطی ہونی ہے نا، اس نا دار و مدار انہاں ایکسپینشن جوائنٹس پر ہونا ہوا ہے۔ اور تساں پتہ ہے کہ اس نے اندر تکو کتنی زیادہ محنت ہوئی ہے۔ پہلے جس لے اس نے جوڑ بالکل قدرتی نہ چھوڑے سن نا، اس نے اوپر وی سریا انہاں لایا سی۔ اور او سریا تساں کی پتہ ہے کہ پورا اس نا سٹرکچر بنائی کے مڑی کے مڈل ہی تھوڑا جہا گیپ چھوڑیا سی، اور اس گیپ نے اوپر جیڑا ہے ایکسپینشن جوائنٹ جیڑا نا اس کی لایا نے اور بالکل لیول کر چھوڑیا۔ اور اس ویلے تساں تکن لگے ہو کہ کنکریٹ جیڑی ہے نا سٹارٹ ہوئی گیا اور وائبریٹر وی آن ہون لگا۔ ہن تاں شور بہت زیادہ ہوئی جاسی، کیونکہ وائبریٹر جیڑا نا او وی کنکریٹ وچ بہت زیادہ ضروری ہے۔ اے سارا تساں کنکریٹ پروسیس تکی لوو تے فیر مڑی کے تساں نال گپ ہونی ہے اگے جڑی کہ۔ جی ویورز، تساں کنکریٹ پروسیس تکنے گئے ہو اور ہن تک تساں کہ فائنل اس نی لک ہے اور دیکھو بالکل دوئے سائیڈاں پر جڑیاں پٹیاں نا بالکل لیول کر چھوڑیا ہوا انہاں، جڑی اسفالٹ پئی ہوئی ہے اور مڈل وچ جناب ایکسپینشن جوائنٹ، اور جس لے اس نے اپروں ٹیپنگ لیسی نا جناب، تے پھر تک اس نی لک کتنی پیاری ہوئی جاسی۔ اور فی الحال کنکریٹ جڑی ہے نا، وہ کنٹینیو ہے، اور اس تو بعد جناب وائبریٹر بھی لگے ہوا ہے، اور اس کی بالکل جناب اس نی فائنل لک کری چھوڑسن بالکل اینڈ تک۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ اور ایکسپینشن جوائنٹ کس طرح فٹنگ کرنے، تساں کی کمپلیٹ پروسیس دسیا ہوا ہے، کس طرح ایکسپینشن جوائنٹ اس نے ٹاپ اپر رکھیا، پھر اس نی لیولنگ کس طرح کیتی، اس نا سریا بنیا نے، اور ہن جناب تساں تکن لگے ہوئے ہو اس نا کنکریٹ پروسیس۔ ایکسپینشن جوائنٹ واسطے ہے جناب، اے نویں ٹیم آئی ہے ساری، کیونکہ ایکسپینشن جوائنٹ سے جڑا کم ہے نا، وہ عام بندہ جڑا نا، وہ عام جڑی لیبر ہونی، وہ نہیں کر سکنی، بلکہ اس نے اسپیشل جناب بندے ہونے نے، اور کیونکہ انہاں کی ایکسپیرینس ہونا کہ کس طرح اس نی فٹنگ ہونی ہے۔ اور سامنے تساں تکن لگے نا، پیچ لگے جڑے اوپر اس نے جڑیاں، سامنے جڑے اس نے اوپر سپورٹاں لائیاں سن، اس کی لیول رکھنے واسطے کہ بعد ہی بلٹ کھولسن نا، اور اے جڑے پیس لگے نا جڑے فولڈنگ نے، اے لائی لیسن اور بالکل جناب اے برابر ہوئی جاسی سارا۔ بھائی ہور ہسنے نا، ماڑی ویڈیو بنن لگی ہے، کیونکہ نویں آئے نا، انہیں نہیں پتا کہ اتھا جڑا نا اپڈیٹ جڑی ہے نا، وہ بننی ہے۔ کافی ٹائم ہوئی گیا وے رات نا، اور اجے تک جناب پروسیس جڑا وے او کمپلیٹ نہیں ہویا۔ اور اسے طرح تساں تکیا کہ کتنی زیادہ محنت ہے، اس نی کٹائی ہونی ہے، مڑی کا سارا مٹیریل اندروں باہر کڈنے اور پھر مڑی کا جناب دوبارہ توں اس نے اندر ایکسپینشن جوائنٹ لگنا، سریے نا کم ہونا ہے اور پھر جناب اس نی فٹنگ ہونی ہے ساری۔ اے سارا پروسیس تکن لگے ہوئے، اے آلی سائیڈ جڑی ہے نا پوری رہنی پئی ہے اور ادھروں اینڈ جڑا نا اس کی بالکل فائنل کرنے جانے پے، تکن لگے ہو۔ ادھروں فائنل لک تیار ہوئی رہی ہے اور ادھروں جڑا نا اے مکمل ہوئی رہیا ہے، کیونکہ کافی اس نی چوڑائی ہے، تقریباً 24 فٹ اس نی چوڑائی ہے۔ اور اس نا آہستہ آہستہ جڑا نا اس نا سارا کنکریٹ پروسیس جڑا ہے وہ کنٹینیو ہے۔ اے سی جناب اج نی تازہ ترین اپڈیٹ۔ انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی رٹھوا ہریام برج نی، ماڑی کوشش ہوسی کہ تساں تکر او لازمی پہنچاواں۔ ہن میکی اجازت دیو، اللہ سوہنے نے حوالے۔